صباح الخير يا مدرستي، جئنا ندق عليك الباب، اشتقنا لك. تابعوا معنا حصريا حفلات عمو يزيد عبر مدن الوطن. أنا من بعد غياب. صباح الخير مدرستي، جئنا ندق عليك الباب، اشتقنا لك يا غاليتي، ورجعنا من بعد غياب. لا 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 لا. وقتاش تاريخ وسنة تأسيس جمعية العلماء المسلمين؟ 5 ماي 1931. برافو. سألوني من أكون في الشرق والغرب، سألوني من أكون في شمالي وجنوبي، قلت ألا ترون. هذه المرة حفل مدينة قسنطينة. قلت ألا ترون إني جزائري. سألوني من أكون في الشرق والغرب. شكرا عمو يزيد على الحفلة اللي درتها لنا، وإن شاء الله تعاودها لنا مرة ثانية. ونشكروا عمو يزيد اللي جانا المرة الثانية لقسنطينة، ونتمنى إن شاء الله يعاودها لنا إن شاء الله ويفرحنا إن شاء الله. في التطبيق الخاص بحصة مع عمو يزيد، حمل التطبيق من ال Play Store بكتابة عمو يزيد بالعربية أو باللاتينية. بعد التحميل فعل التطبيق واكتشف كل اللقاءات، كل الحصص، كل الحفلات وأكثر.